سٺو ٿي ويو سڀني دوستن انجواء ڪيو ۽ معنيٰ ايتري انجواء ڪيو ايترا ڏوڪڙ جو صبح جو هڪ هڪ اسان جو فنڪار پلاٽ ته وٺي نه. سڀني دوستن جي وڏي مهرباني الله سائين توهان کي خوش رکندو. نعره حيدري ها توجه هيڏي آ توجه هيڏي آ ادا توهان ويهو نه ڇو ڪرسي ڪانهي يا ڀلا هيڏي اچي ويهه نه ته هيڏي اسان جي ٻارن سان ويهه مڙئي ويهه نه. خادم. اما. پيسا هيڏا رهن سڀاڻي ڀيڻ توهان کي اٿارجان. سائين هڪڙي آ ٻه ٻيون به آهن اهي ڪير اٿاريندو. پر ٻيا به ملندئي. مولا توکي خوش رکندو. ادا خادم لاء زور سان تاڙي ڏي زور سان تاڙي ڏي. ڀائو جي لاء به هڪڙي ڀرپور تاڙي وڄايو اسان جو فنڪار هوندو وڏو نصرت فتح علي خان جي فوٽو ڪاپي آ. ابا ڇا ٿيو اهو. ادا هڪڙو مسئلو آ مون سان بابا هو چنان ڪم ڪندو آ ماڻهو کپن پر هتي ڪم ڪندو آ ڪي ڪم کپن بابا. اچ اچ مان تو جي لاء. ڪاڏي آزار ۾ ٿي ڇا جو معاف ڪندو هجان مان توکي گولي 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 ڇتو ٿي پيو هان. ڪڏهن مان وڌيڪ سوز ته ڪڍرائيندومانء. پري ٿي نه مون کي پنهنجو 100 رپيا ڏئي ڏي. ڪهڙو سو؟ سو جيڪو نيچي ۾ اسان جي ڪراڙي ڪتي جا ڪري پئي آهي پيٽ جو آپريشن ٿيندس. اهڙا لعنتي هجن ڪتو ڊگهڙي کڻي ويندو هجن ته پوري آڳ ان جي پٺيان ويندا هجن. وري مون کي سو ڏيندو هجي ڳالهه ڪندي ماڻهو کي شرم اچي توکي ذرو به نه ٿيندو هجي. انهي ڏينهن تون 100 رپيا مون کان وٺي وري ڪتو ڊگهڙي کڻي اسان سکر تائين ويندا اهو ياد ڏياريندو هجي نه ڪهڙو؟ جيڪو انگاري تي وتو هئي. اهو سو؟ ڪهڙو هو؟ اهو سو جيڪو انگاري وارو. ها پوء هيئن ڪندو هجي نه چريا. سڌي ڳالهه ڪندو هجي. ها پوء پاڻ ته پنهنجا پاڻ ۾. نه آهيون پاڻ ۾، پاڻ ۾ هجون هاڻي پاڻ ۾ هجون ڇا جو پاڻ ۾ هجون. پهرين ٻڌندو ته هجي نه ڦڙا. ڪونه ٻڌندس. پاڻ پنهنجا پاڻ ۾ هجون. ڇا جو پاڻ ۾ هجون. هاڻي ٻين جي سامهون بيعزتي ڪندو هجي. نه مان سڀني جي سامهون بيعزتي ڪندو آهيان. تون هيئن ڪندو هجي. ها. تون مون کان آچر تي وٺي ڇڏيندو نه آچر ڏينهن تي موڪل آ. پوء اڱارو؟ نه اڱاري تي اسان پڙي تي ويندا آهيون. پوء ڪو تنهنجو لک مون ڏي نه هجي. پورو سئو آ. آهستي ڳالهائيندو هجي آهستي. مان ڏاڍيان ڳالهائيندس. گهڻو هجي؟ پورو سئو. سئو؟ سئو. سئو؟ سئو. اها ڪهڙي وڏي ڳالهه هجي اسان وڏا امير ماڻهو هجون. وڏا امير. وڏا وڏا ٺيڪا کڻندا هجون. وڏا ٺيڪا کڻندا هجون. سئو جي اسان کي پرواهه ئي نه هجي. بلڪل ڪانهي ڪا ڪانهي. سئو هجي نه. سئو هجي ته ڏي نه. سئو کان لڳندو هجي مون کي ڀؤ. باقي 80 چئو ته مان توکي هاڻي هاڻي ڏئي ڇڏينديس. سئو کان سئو ڪو جن جو پٽ آهي توکي سئو جو ڪو ڀؤ ٿو لڳي. تنهنجي 80 ملندي هجي نه. 80 ڏي، 80 ڏي. 80 وئي هجي گسي باقي 70 بچي هجي. ڳالهائيندي ته اونجي پڇ کي وٺي ڇڪيندي. 80 ڪيئن گسندي ڪو صابڻ جي چڪي آهي گسندي. باقي 70 بچي هجي نه. هل 70 ڏي. 70 کي ڪيو هجي ڪتر باقي 60. اوني معلوم آ، قينچي تون کڻي ٿي وڃين، خير ته اٿئي؟ ڳالهه منهنجي ٻڌندو هجي. ٻڌاء. توکي اها خبر نه هجي. ڪهڙي؟ رسول آباد ۾ ماڻهي درزياڻي هجي. ها، ڪتر ڪتر ٿي ويو هجي. باقي 60. باقي 60؟ ها. هلو 60 ڏي. 60 کي لڳي هجي لٺ، باقي 50. لٺ پڻهين هنيس ڇا؟ باقي 50. 50 ڇا جو 50؟ باقي 50. هل 50 ڏي. هيڏانهن ايندو هجي. ايندو آهيان. 50 هو ڪنڊ وارا گنجا کڻي گيا هجن باقي 40. شابس چوندا. توهان هڪ ٻئي تي الزام هڻو، سو منهنجو هجي توهان هڪ ٻئي تي الزام هڻو. باقي 40. هل 40 ڏي. 40 ۾ پيو هجي ٻائيتال باقي 30. توهان جي گهر ۾ ٻائيتال نٿو پئي؟ نه. هل 30 ڏي. 30؟ ها. 30 مان جيڪي 10 هجن. 10 هجن. اهي مان ڀائٽي برادري ۾ ڇڏائيندي هجان. ڇڏيم. 10 رپيا مان توکي زبردستي نه ڏيندي هجان. مان نٿو وٺان. باقي 10 رپئي جي ڪري بڇڙو ٿيو هجي ٻڏي ڪونه مرندو هجي. وڙي وا. اڙي روئيندو نه هجي چريا توکي قرض وٺڻ ئي نه ايندو هجي. اچي رولا خدو پچن جي بيماري ٿيندي. توکي قرض وٺڻ ئي نه ايندو هجي. ڪيئن معنيٰ وٺان؟ مان توکي. ڪرڻ سيکاريندي هجان. هاڻي ائين سمجهندو هجي ڪي منهنجو توڙي سو هجي. نه نه منهنجو توڙي وري تنهنجو مون ڏي. بابا مان توکي سيکاريندي هجان نه. ها سيکار سيکار. معنيٰ منهنجو توڙي سو هجي. تنهنجو مون ڏي سو هجي. اهو ڪيئن وٺبو هجي. ڪيئن وٺبو هجي. اهو مان توکي سيکاريندي هجان. صحيح. جڏهن ان ۾ توکي وڏو فائدو هجي. فائدو ئي فائدو آهي. تنهنجو جيڏو به قرض هجي نه. ها. ته تون سکندو هجين ان کان پوء ان کان وٺندو هجين. واهه واهه. صحيح هجي. واهه واهه. هاڻي منهنجو توڙي سو هجي. تنهنجو مون ڏي سو. سڀ ٻڌندا هجو منهنجو هن ڏي سو هجي. ها تنهنجو مون ڏي هاڻي سو. اهو مان ڪيئن وٺان. ڪيئن وٺ. اهو مان توکي ٻڌائيندي هجان. ٻڌاء ٻڌاء ٺيڪ آ. اي هڪ خوني ماڻهو. ڇا آهي؟ مون کي پنهنجو سو روپيو ڏيندو هجي. هل هاڻي هل. ڪونه ڏيندو هجي. اچ اچ مائي. مهرباني گوسا سائين. ڏيانء ٿو ڏيانء ٿو. عقل ڪر عقل ڪر. هي پنهنجو سو وٺ سو وٺ. ائين وٺبو هجي قرض. چوندا هجن ته لڪڻ هجي ساڻ ته گڏهه گوئي لڳندو هجي. توهان جو به ڪڏهن قرض هجي ته ڪيئن وٺندا ڪيو. ٺيڪ آ ڀائو هيڏو ڌپ وارو ڪو بوٽ ته لاهي ڏيو. پهريان سنگهايان بيهوش ٿئي پوء کڻي ڀڄي وڃان. هاڻي مان معنيٰ منهنجو اهو منهنجو ٿوري سوال. ها ها بلڪل بلڪل بلا شڪ هجي. بلا شڪ هجي نه ڇا کڻان ڇا باقي چئو نه ڏي. اچي هي وٺ ڳالهه به ايتري هجي ٻيو ڇا هجي. نه رک ته ٻه چنبا هڻي وٺان. ائين ڪيئن چنبا هڻندو هجي عزت سان جيڪڏهن قرض ڏيندو هجي ته موچڙا کائيندو هجي. نه اهو موچڙا معنيٰ آيا ويا. ها. ٺيڪ آ آيا ويا ته اسان. ائين ڪيئن ڏيندو هجي. ڇو ڇو. اهو سو به مان توکي ڏيندي هجان ٻيو توکي پني به ڏيندي هجان. اڇا پني به ڏيندي آهين. ها ٺيڪ آ ٺيڪ هجي هاڻي مان توکان ٻه ٽي سوال پڇان. پڇ. سو کي ٻاهر رکبو. ها اچو ٻاهر رک. رات جو ٽائيم هجي. رات جو ٽائيم آهي. گهر جي آڳر ۾ ٽي کٽون پيون هجن. ٽي کٽون پيون ٽي. همراهه کٽن جي چوڌاري ڦرندو هجي ڦرندو هجي سمهندو نه هجي ٻڌاء ڇو؟ ان کي پيٽ ۾ سور آ. اهڙي طرح کٽ خالي نه هجي سمهندو ماڻهن سان گڏ هجي. ڳالهه وڻي تاڙي وڄندي هجي. نه اهو ته ٺيڪ آ پر توهان ۾ ٻيلهه رواج ڪونهي. پنهنجو ڪم ڪندو هجي ٻيلهه کي تون ڇڏيندو هجي. الائي سيارو ٻيلهه لڳو هجي هتي. سيارو لڳو پيو آ نه ڪهڙي ۾ سيء هاڻي اونهارو هجي سيارو نه هجي. هيڏي ڏي کانگهارو لڳي ويندي. هاڻي مان توکان هڪڙو سوال ٿو پڇان. هڪڙي شيء آ جيڪا هيئن ٿي ڪري. هاڻي هاڻي بيهندو هجي. اهو نانگ هجي ٻيو ڇا هجي؟ نه نلڪي جون ڳنڍا توهان جي ڪراڙن هلائي ڦٽو ڪري ڇڏيو. چڱو چڱو منهنجو به سوال ايندو هجي. دنيا ۾ سڀ کان پهرين. پهريان. تون آهين يا پڻهين؟ اهو سائنسي سوال آهي مان بابي کان پڇي چوان. نه نه پڻهين نه ڪڏهن ويندو هتي ٻڌائيندو هجي. دنيا ۾ سڀ کان پهريان معنيٰ اهو بابو آيو. جڏهن هڪڙو لعنتي دنيا ۾ هجي ته ٻئي جي اچڻ جي ڪا ضرورت هجي؟ جيڏي مهل تيڏي مهل ڀڳا بيٺا هجو ڪنهن کان پڇيو هجي؟ هلو ٺيڪ آ هڪ ٿو ماڻهو ڀڄندو ٿو وڃي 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 وري بيهي ٿو رهي ڇو؟ لازمي ڳالهه هجي انسان هجي ٿڪجي پيو هجي. نه هن جو گهر اچي ويو توهان جي گهر اچي ها. چڱو هاڻي ٻڌندو هجي هڪڙو 25 سال جو نوجوان خوبصورت مهجبين ان وٽ جيڪو هجي نه ملڪيت جي ڪا ڪمي نه هجي بنگلا گاڏيون سڀ ڪجهه هجي ويچاري جي شادي نه ٿيندي هجي. هو معنيٰ بيمار متان هجي. هيڏي ڏيندو هجي سو. سڱ ڏيندا هجو ته ويچاري کي پرڻائيندا هجو نه. بيمار ڇا جو هجي. نه پوء تون جو ويٺي. ڀلا هڪ دفعي سوال. ها گهڙ مڙ نه ڪندو هجي. هڪ جهرڪي آ. ها. اڏامي ٿي اڏامي ٿي اڏامي ٿي اڏامي ٿي اڏامي ٿي اڏامي وئي. پاور بينڪ اٿئي؟ هاڻ نظر ڪونه ٿي اچي مٿي ڪهڙي آيا ڏسي ٿي. ٺيڪ آ اتان بيٺو هئين لاهيندي ڪرندو ڀڄندو يا بچندو. لازمي ڳالهه هجي ڀڄندو هجي. نه ڪونه ڀڄندو. ٻيو؟ جهرڪي کي ڪڇو پاتل آ. هاڻي اها به توهان جي فضيلت هجي. ڇو فضيلت آ مايون پنهنجي چڱو چڱو هاڻي ٻڌو سو کي ٻاهر رکندو سو کي ٻاهر. هڪڙو همراهه هجي ان نئين نئين zero metre motor cycle showroom مان ڪڍندو. معنيٰ زيرو. ها ان کي پنڌ ڪاهي ويندو هجي چڙهندو نه هجي ٻڌان ڇو؟ تيل ڪونهي. سو ڪتي جو پٽ سکيل ئي نه هجي. سکيل ئي نه آهي. اڙي سو ته مان توکان کٽي وئي. نه نه ڪونهي کٽيو. نه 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 سو کٽيو هجي نه کٽيو هجي. کٽيو هجي. ها هتي هتي ماين جي پاسي لڳو. سو کٽي وئي هجي هاڻي تنهنجي مرضي هجي. يار اسان مت هوندا پاسي به لڳو. هلو ڀلا هڪڙو ٻيو ڪم ٿا ڪيون. ڪنهن جو هلائي؟ ممتاز ملائي گانو هلائي. ڇو ممتاز ملائي جو گانو هلائي؟ بولو ته هلائينداسين بس. مان ڪن تي هٿ ڏيندس تون هيئن ڪندي هلي. ادا نياڻي جي فرمائش آ ست قرآن تائين. مولود سان نه پوندي هجي. اهو ممتاز ممتاز ملائي. علي علي ڪندو هجي. ممتاز ملائي. ممتاز ملائي. ادا منڊا مولائي انور مولائي بس نئون مولائي اولاد وارو ڪر وارو ڪر ڇوڪري فري ايندي سو خزينو ماس.